السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ اگر تساں میݙے چینل تے نویں آئے ہو تاں اینکوں سبسکرائب کر گھنو۔ کوشش کریندے ہیں انٹرٹیننگ تے انفارمیٹو ویڈیوز تہاکوں ݙیندے رہ ونڄوں۔ اساں جیڑھے لوگ ہیسے نا، ساکوں ایویں تھوڑا جیہاں آسرا کتھوں ملے، اساݙے وچ تریل دی ہوا بھریج ویندی ہے۔ ساݙے علاقے دا ہک ہمسایہ ہے ایویں، میں ہݨ ناں نمی گھندا نا، تساں سمجھ ویسو، یوٹیوبر ہے۔ اونکوں ایویں تھوڑی جئی سپورٹ کیتا، ہک مادی دے پاسوں مل ڳئی ہے۔ تے اونکوں ہݨ کشا دا ہوش کائنی۔ میں ہک ہوندا ہمسایہ ہے، ہوں کول نمبر منگے وی۔ میں کہ چلو خان دے نال کہیں ویلے اگر سدھے منہ ڳالھ کرن تاں ونڄ کریں کوئی ذرا ویڈیو کلپ بݨیسوں انہیں کنے اپݨے چینل واسطے۔ میکوں اوں نمبر ݙتے، میں نمبر دے اتے کال کیتی رات دے 9 وڄے۔ اوں جیڑھا نمبر اوں میکوں ݙتا بندے، اوندے اتے کال کیتی، اوں کال نہیں چاتی۔ تے ایویں 1 منٹ دے بعد ٻئے نمبر توں میکوں کال آ ڳئی ہے۔ بندہ اڳوں اوہو آ، میں پچھے وی سئیں فلانے الیندے پئے ہو؟ ہا، تساں کون ہو سئیں؟ میں کہ میں ممتاز طارق امداݨی الیندا پیاں۔ ممتاز طارق امداݨی؟ اچھا، ایویں کرائے تساں میکوں سویرے کال کرائے، سویرے ڳالھ کریسوں، میں حالی بزی ہاں۔ میں کہ ٹھیک ہے سوہݨا، توں بزی رہ ونڄ۔ او میکوں پتہ لڳ ڳئے، ذرا ہک او سبیݨ جو لڳی ہے نا، تے بس سائیں ہوریں جتھاں ٹون جیڑھی اچ الیندے پئے ہن، میں ودا کہ ہی وی نصیب توں وت الیسوں میݙا یار۔ 1990 دے وچ اساں گھر بݨوائے ہن، اور او سدھی جئی ڳالھ ہے کہ اوں ویلے گھر چھت دے اتے گارڈر نویں نویں آئے، ٹائل ٹی آر the نواں نواں رواج ہا۔ پہلے کانے دیاں چھتوں کڑیاں ہوندیاں ہن، کاٹھیں دیاں، انہاں دی چھت ہوندی، شتیر ہوندے ہن۔ پچھے اساں ٹائل سل گھدی تے او ملی 1 روپے دی، ہک ٹائل۔ میکوں یاد ہے، پچھے چینجے رکھے نا، مستری آہدا ہا، ابا خیال نال وے، روپیہ ہے، ایویں سمجھائے، سل نہیں۔ تے اڄ ہݨ اساں 2022 دے وچ جاہیں بݨویندے پیوں۔ تے اے ٹائل سلاں گھن آیوں۔ اے اڄ 12.5 روپے دی ہک ٹائل ملی ہے، 12.5 روپے دی۔ اتنا وݙا مطلب ڈفرنس ہے۔ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ او ساݙے علاقے دے وچ ہک ودا رہندے تیل مالش کرݨ والا، تے اڄ ایویں کٹھے ٻیٹھے ہاسے، میکوں ایویں آکھݨ پئے ڳئے، ہیں گودا، عمران خان کوں ملݨا ہووے اساں مل سڳدوں؟ میں کہیا سئیں کیوں، وت خیر ہووے؟ او کل ہک چھوار ڳئے عمران خان کنے، تے اتھاں عمران خان کوں آٹوگراف ݙتے۔ تے اڄ سویرے کنوں فیس بک دے اتے گڑدھال ہے، پوسٹاں تے پوسٹاں، کہیں لکھدا پئے 25 کروڑ اچ گھنݨ دا فلانے اعلان کر ݙتے، اوہا قمیض دستخط آلی۔ کوئی 20 کروڑ دا آہدا پئے تے کوئی کتھاں آہدا پئے۔ اوہے پوسٹاں پڑھ پڑھ مانا کہیں چھوار اوکوں ݙسیا ہوسی بھلی ایویں ݙیکھ یار، چھوار ڳئے عمران خان کنے دستخط کروائن سی، ہݨ اوندا آٹوگراف جیڑھا ہے کروڑیں روپے اچ گھنݨ چاہندن لوک۔ تے شاید اوں غریب دے دماغ اچ ہوسی بھلی میں ایویں پڄاں کہیں طرح میں تے کوئی اکھر لکھوا گھناں تے کروڑ پتی تھی ونڄاں شاید۔ اساں ولیکھے ڳلیندوں ولیکھے۔ ہاں۔ 750 روپے۔ 750 دے؟ گڈ۔ 650۔ اے جیڑھے بعد وچ شام کوں کڈھ ڳئے؟ شام دا۔ 650 دی او ݙیہاڑی ماری سے۔ ہاں۔ نہ سی، ٹھیک ہے، بہترین ہے۔ محنت ہی ہے یار، ہݨ ݙے کپڑے پسائی پئی سارے۔ ہاں۔ محنت نہیں میرا۔ محنت ہے۔ ایندی ٻانہیں درد کرے۔ کل ڈیرہ غازی خان تے میرا خیال ہے دادو، ݙو ایسے ضلعے ہن جنہاں دے وچ ریکارڈ تروڑ گرمی پئی ہے۔ ٹمپریچر ہا 48، 49۔ اڄ وی اساں کیونکہ ڈیرہ غازی خان راجن پور دے بارڈر دے اتے ہوندوں تے محسوس تھیندا پیا کہ اڄ وی ٹمپریچر ٻہوں زیادہ ہا۔ میں پچھلے ݙینہہ عرض کیتی ہے تہاکوں کہ گرمیاں سخت شدید ہن، غیر ضروری ٹرݨ پھرݨ کنے اجتناب کرو، کہیں کم نہیں نبھدی تے اٹھو تے ونڄو، نہ تے مہربانی کرو۔ تے خاص کر اے پھل ہن جیڑھے نا، پھل چھوٹے ٻال، انہیں کوں بالکل نگرانی وچ رکھو اور احتیاط کرواؤ۔ اللہ تعالیٰ تہاکوں، اساکوں، ساریاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڳلی ویڈیو تک اجازت ݙیسو۔ اللہ حافظ۔